على شرح العقيدة الطحاوية للشيخ عبد الله صحيفة 44. وفيما رواه ابن عبد البر في الانتقاء في باب طلب الشافعي للعلم ما يصبح مقصد الإمام من كلامه. Alors encore après qu'on a terminé, qu'est-ce qu'il a dit l'imam al-Bayadi au sujet de que l'imam Shafi'i maîtrisait le sujet de l'aqida, de la science de kalam. On continue encore le commentaire de Cheikh Samir sur l'aqida al-Tahawiyya que le Cheikh Abdullah rahimahullah a fait à la page 44. Et dans ce qu'il a rapporté Ibn Abd al-Barr dans son livre Al-Intiqa au sujet de chapitre que l'imam Shafi'i pendant son l'apprentissage de l'imam Shafi'i de la science dans la religion, il dit encore, il explique la parole de l'imam Shafi'i, c'est-à-dire on maîtrisait le sujet de l'aqida avant le sujet de l'fiqh. ومثله ما رواه البيهقي رحمه الله في مناطق الإمام الشافعي قال وفي رواية زكريا بن يحيى الساجي عن الربيع في هذه الحكاية بعينها قال انحدر علينا الشافعي من درجته يوما وهم يتجادلون في القدر فقال إما أن تقوموا عنا وإما أن تجاورونا بخير فلن يلقى الله العبد بكل ذنب ما خلا الشرك بالله خير من أن يلقاه بشيء من هذه الأهوال. Alors البيهقي encore rapporte dans son livre Manaqib al-Shafi'i de ce qu'il a rapporté Zakaria fils de Yahya al-Saji de Al-Rabi' à ce sujet, lorsque l'imam Shafi'i a dit que si la personne vient le jour du jugement avec n'importe quel péché en dehors de shirk est mieux que le fait de venir avec quelque chose de Al-Kalam. On a dit il s'agit ici Al-Kalam des groupes sectaires, des groupes égarés de comme Qadariya ou Mu'tazila. Alors là il a dit à ce sujet que l'imam Shafi'i est rentré de chez lui et ses élèves, Rabi' et d'autres, étaient en train de parler au sujet de l'Qadar. Alors il a dit, soit vous nous quittez, soit vous nous quittez, soit vous restez, mais avec du bien. Parce qu'il a dit, فَلَا يَلْقَى اللَّهَ الْعَبْدُ بِكُلِّ ذَنْبٍ مَخَلَى الشِّرْكِ بِاللَّهِ خَيْرٌ لَا يَلْقَاهُ بِشَيْءٍ مِنْ هَذِهِ الْأَهْوَالِ. Parce que si l'être humain vient le jour du jugement avec n'importe quel péché, en dehors du shirk, c'est-à-dire en dehors du kufr, est mieux que le fait de venir avec quelque chose de ses mauvaises voies, de ses mauvaises croyances. Bien sûr, Shafi'i, il ne parle pas du sujet de l'aqida, selon les règles de l'Al-Sunna, mais il parle de l'aqida et la croyance selon les voies des groupes égarés. Que ça, c'est grave que si tu viens avec ça le jour du jugement. Et bien, rejoint la kalam. ابن عبد البر أنه ما مقصد الإمام في هذه العبارة ليس عن كلمة أحكمنا هذا قبل ذلك إنما أن الإمام الشافعي كان يصب إنكاره على عقائد أهل الأهواء على عقائد الفرق الضالة التي انحرفت عن منهج أهل السنة والجماعة. والأهواء جمع هوى وهو ما ملت إليه نفوس المبتدعة الخارجين عما كان عليه السلف لا هذا العلم الذي يفترض تعلمه. Lorsqu'on dit l'ahwa, c'est le pluriel de hawa, c'est la mauvaise pourvoyance que ces groupes sectaires innovateurs ont pris. Mu'tazila, Khawarij, Qadariya, Murji'a, Jahmiya, Karamiya, wa nahwu dhalik. Bon, Karam était après l'imam Shafi'i, mais il est, si on parle de groupe égaré, il est parmi les grands groupes sectaires égarés. Et il n'a pas visé l'imam Shafi'i, la science de l'aqida selon les règles de la sunna. Ça, on doit le connaître. Ça, on doit le savoir. ومما اشتغل بهذا العلم عمر بن عبد العزيز الخليفة الراشد وعمل رسالة يبين فيها مذهب أهل الحق ويضحك بها رأي المعتزلة. Parmi les imams qui ont parlé au sujet de l'aqida, qui ont fait un livre à ce sujet, l'imam الخليفة الراشد عمر بن عبد العزيز, il a fait un livre en parlant de la voie de la sunna à ce sujet et en mettant à nu les avis de Mu'tazila. قال البيضي في إشارات المرام وعمر بن عبد العزيز وله أيضا رسالة فيه وقد استتاب غيلان الدمشقية من دعاة القدرية.
Hayek et Ostade, c'était tout. Alors, encore, il a dit le Bayadi dans son livre, Charat al-Maraq, Omar ibn Abdelaziz, encore parmi les savants qui ont parlé à ce sujet de l'Aqida, et qu'il a convoqué quelqu'un égaré qui a parlé comme un Mu'tazila, qui s'appelait Ghaylan al-Dimashqi. وقصة استتابته بتفاصيلها رواها ابن عساكر بأسانيده في تاريخ دمشق. L'histoire de Ghaylan al-Qadri a été rapportée en détail dans le livre de ابن عساكر تاريخ دمشق. ثم بعد عمر رضي الله عنه في خلافة هشام بن عبد الملك رجع إلى مقالته الخبيثة فاستدعاه هشام. هو كان لما استدعاه عمر بن عزيز أنكر. قال إن كنت كاذبا أذاقك الله حر الصيف. عمر بن عزيز وسكي لا كونفوكي سيرولا et que lui a dit j'ai entendu que tu parles au sujet de Qadr, il a dit si tu mens je demande à Allah SWT qu'il te fait goûter le coup d'un épée bien aiguisé. حر الصيف يعني صيف مسلطا شديد مسلطا يعني حاد. فهشام عبد الملك, cet homme Ghaylan al-Qadri est nouveau, de nouveau il est revenu à parler après la mort de Omar ibn Abd al-Aziz et il a parlé au temps de Hisham ibn Abd al-Malik. فاستدعاه وقال من لهذا القدري من يناظره. On a dit, il a dit qui convoque, qui débat avec celui-là. فقيل له الأوزاعي. الأوزاعي من وين ولد يا سالم؟ العلم مش التونس. إمام الأوزاعي معلم ولد في بعلبك وسكن بيروت على شاطئ البحر بنية حراسة المسلمين. فاستدعي الأوزاعي رضي الله عنه والإمام الأوزاعي هو إمام عظيم إمام فذ تقي ورع من عباد الله الصالحين. فنظر فأقام عليه الحجة. هلا مرة ثانية بنحكي لكم أنه قال له أسألك أربعة أم ثلاثة أم واحدة؟ قال له ثلاثة. مهم سأله ثلاث أسئلة وبعد ذلك فكل مرة كلها ما عندي بهذا علم ما عندي بهذا علم. قال له يا أمير المؤمنين اضرب عنقه يا أمير المؤمنين اضرب عنقه بيديه كوكب الولادات أي اضرب عنقه. وبعدين لأنه كان لذلك أنكر القدر. فقال لهشام فقام عليه الحجة فلم يجب. فقال لهشام كافر ورب الكعبة يا أمير المؤمنين دمه في عنقي. فقتله هشام تعشق لأنه اليوم بعض الناس من تسوى العلم قال لك المعتزلة أخطأوا. هذا الأوزاعي قال له دمه في عنقي. تعرف شو يعني المسألة هي؟ نحن عم نحكي أنه في الدولة الإسلامية هيك الحكم أنه ليس فقط قال له كافر, قال دمه أنا مسؤول عنه يوم القيامة. دمه في عنقي أنا مسؤول عن هذا, أنا أعرف ماذا أقول. دمه في عنقي فقتله هشام. حتى ما نطول عليكم القصة حكيناها لكن سنعيد. قال له أسألك أنه ثلاثة. قال هل تعلم أن الله قضى على هل تعلم أن الله حال دون ما أمر؟ حال دون ما أمر. قال هشام ما عندي من هذا علم. حال دون ما أمر ما عندي من هذا علم. قال هل تعلم أن الله قضى على منها؟ قال قضى على منها هذه أشد من الأولى ما عندي بهذا علم. قال هل تعلم أن الله أعان على ما حرم؟ قال أعان على ما حرم ما عندي بهذا علم. قال يا أمير المؤمنين كافر ورب الكعبة. ثم بين الأوزاعي قال إن الله قضى على منها يعني أنهى آدم أن يأكل من الشجرة أو حال دون ما أمر في الأول. المسألة الأولى قال له حال دون ما أمر لأنه أمر إبليس بالسجود مع الملائكة لآدم فسجدوا إلا إبليس. إذن أمره بالسجود وحال بينه وبين ذلك حال دون ما أمر. أمره بالسجود ولكن لم يشأ له حال بينه وبين ذلك. المسألة الثانية اللي هي قضى ما على ما نهى. نهى آدم ربنا نهى آدم أن يأكل من تلك الشجرة. أباح له أن يدخل في الجنة حيث يشاء ويشرب منها حيث يشاء لكن إلا هذه الشجرة نهاه أن يأكل منها ولكن الله شاء ذلك قضى على ما نهى. شيء شاءه الله ولكن نهى آدم عنه ولكن كان في علم الله أنه يأكل وشاء الله تعالى أن يأكل.
أما المسألة الثانية الثالثة قال إن الله حرم أكل الميتة ولكن أعان المضطر، فمن اضطر غير باغ ولا عاد فلا إثم عليه، أعان المضطر على أكلها. فبعد ذلك قتلها هشام. كان دعوة عمر بن عبد العزيز إن كنت كاذبا أزارك الله حر السيف. يعني حتى رأي عمر بن عبد العزيز إنه أنت تستحق إيش؟ ضربة بسيف أزارك الله. ليش عم يدعي لو أنه بضربة من السيف؟ لأنه وقع بالكفر. إذا كنت هذا ما تقوله أزارك الله حر السيف، فاستجيبت دعوته فيه. واشتغل به أيضا الحسن البصري الذي هو من أكابر التابعين. الحسن البصري مجتهد عظيم من تلاميذ الصحابة، كان لما يبكي تبدو مسلمة تعلله تعطيه ثدها حتى يسكت. فكان يقال أنه هذا العلم الذي عنده من بركة أنه مس جسدا مس رسول الله صلى الله عليه وسلم. وتكلم فيه الإمام مالك وغيره من أئمة السلف. ليس الإمام مالك قال الاستواء معلوم وكيف عنه مرفوع، وفي رواية الاستواء معلوم والكيف غير معقول. ما قال الإمام مالك الاستواء معلوم والكيف مجهول، هذا مذكور في بعض الكتب من غير إسناد صحيح. والوهابية تمسكوا لأن فيها كيف مجهول، وهم يقولون الله له كيف مجهول، هذا غير ثابت عن الإمام مالك. روى البيهقي أنه قال وكيف عنه مرفوع، وفي رواية والكيف غير معقول، هذا عند البيهقي في الأسماء والصفات بالسند برواية صحيحة، لكن لما الوهابية هم رواية مكذوبة وتوافق هواهم ورواية صحيحة تعارض هواهم، يأخذون الكذب ويعرضون عن الصحيح. ليش؟ لأن هذا في هذا تأييد لشبهه. وهذا هيك كثير من الفرق الضالة. الفرق الضالة قد يروي لك حديث عن حمار، يقول لك عن حمار الفلاني، عن أبيه الحمار، عن جده الحمار، إلى الحمار الذي ركب على سفينة نوح، يروي لك حديث عن حمير. فبعض الفرق الضالة هيك. العثيمين من الوهابية يستشهد بالبقر، حديث مكذوب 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 مكذوب، مثل اللي بقول لك شفت فيل بيطير بس فيل إفريقي، تعب ما عم يكذبوش. فروى حديث قال لك الرسول قال أكرموا البقر، قال هذا شو اسمه يعني بالأول ابن قيم الجوزية، وبعدين هول الناس بيصيروا يحتجوا. فابن قيم الجوزية بيروي حديث مكذوب يقول الرسول قال أكرموا البقر فإنها مزرع عبد العجل ما رفعت بصرها إلى السماء استحياء من الله. هذا بقول لك إنه يعني هذا الحيوان بالفطرة بيعرف إنه الله يسكن السماء. بعدين بيجوا الوهابيين والعثيمين وهدول بيصيروا يعيدوا نفس الشيء، بيستشهدوا بالنمل، بيستشهدوا بالحمير، بيستشهدوا بالبقر. عقيدة عم يقولوها النمل، الحمير، البقر، وحديث منا صحيحة ومنه أشياء صحيحة. كيف واحد يبني بالأمور الاعتقادية على البقر وعلى الحمير وعلى النمل؟ بيترك قول الله تعالى وقول رسوله صلى الله عليه وسلم. قال البياضي في إشارة المرام ففي الشفاء للقاضي عياض تجمع السلف والخلف من أئمة الهدى على حكايات مقالات الكفرة والملحدين في كتبهم ومجالسهم ليبينوها للناس وينقضوا شبهها عليهم. وإن كان ورد لأحمد بن حنبل إنكار لبعض هذا على الحارث بن أسد، فقد صنع أحمد مثله في رده على الجهمية والقائلين بالخلق، يعني بعض الفرق الضالة. مراد أنه يقول البياضي أنه أهل السنة والجماعة بيذكر ماذا يقول الفرق الضالة من كفريات ويردون عليها، ويذكر أنه الحارث أسد المحاسبي رد على بعض الفرق، وأنه ورد أنه الإمام أحمد أنكر عليه. ليس مراد الإمام أحمد أنه إنكار على من يقول الكلام الكفر، يعني لا ترد على الكفر، لكن الإمام أحمد متمسك بأن يكون الإنسان على الكتاب والسنة بالرواية، جاء في القرآن جاء في السنة. وإلا الإمام أحمد نفسه أيضا رد على بعض الفرق الضالة ورد على الجهمية. والذين القائلين بالخلق، الذين يعني يقولون بخلق القرآن يعني، ولكن وقع بالنقول، لا نقول الإمام، وقع فيما يوقع عن الإمام أحمد أنه أن ما ظن به هؤلاء
مشابهة أن الإمام أحمد يقول لفظي بالقرآن غير مخلوق. هذا الإمام أحمد ما كان يقول، لأن روى البيهقي عفوا روى ابن الجوزي في كتاب مناقب الإمام أحمد وغيره أن ابن الإمام أحمد جاء إليه فقال أنت قلت هل قلت لفلان لفظي بالقرآن غير مخلوق؟ قال أنا ما قلت. قال فلان ينقل عنك، فلان ينقل عنك أن الإمام أحمد قال لي لفظي بالقرآن غير مخلوق. فاستدعاه الإمام أحمد قال لو أنا قلت لك لفظي بالقرآن غير مخلوق أنا قلت قرأ قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قال هذا غير مخلوق. فقال له أمحو هذا الكلام، أمره أن يمحوه. لو كان القول بأن لفظي بالقرآن غير مخلوق، لو كان هذا الاعتقاد الإمام أحمد لما أنكر ولما قال أمحو هذا، لو كان هذا هو الاعتقاد الذي عليه لما أمره أن يمحوه. لكن في ذلك الوقت لو قال الإمام أحمد لفظي بالقرآن مخلوق، لو قال هذا لأخذ ذلك المعتزلة ذريعة ليقول الإمام أحمد وافقنا، هو يقول القرآن مخلوق، ومراد المعتزلة إنكار صفة الكلام. يعني لأن المعتزلة لا يفرقوا لما يقولوا القرآن مخلوق يعنون الصفة القائمة بذات الله مخلوقة واللفظ وكذا وكذا. أما أهل السنة يقولون كما قال الإمام أبي حنيفة ما قام بالخالق، ما كان صفة للخالق، ما قام بالخالق فهو غير مخلوق، وما قام بالمخلوق فهو مخلوق. أنت سالم كلك على بعضك مخلوق، كلامك لو قرأت القرآن ولو قرأت ذكرا سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر، هذا الذكر كله موجود في القرآن، ولكن صفتك يعني قولك مخلوق سواء قرأت قرآنا أم قرأت ذكرا، أم قرأت ذكرا قلت سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر، هذه الكلمات الحروف والأصوات مخلوقة، من يقول عنها أزلية مع أن هي موجودة في القرآن؟ تبعنا. أبو حنيفة قال ما قام بالخالق صفة الخالق غير مخلوق، وما قام بالمخلوق فهو مخلوق، وهذا كلام جميل وعظيم. المعتزلة ما كانوا يرضون بهذا، يقولون الله لا يتصف بالكلام. والإمام أحمد لو قال لهم ما قال أبو حنيفة وفصل وقال أنا أقول كذا لقالوا وافقنا الإمام أحمد، هو يقول القرآن مخلوق، وهم يريدون فقط هذه الكلمة. وبعد ذلك إيش يدعون أمام الناس أن الله لا يتصف بصفة الكلام، هذا ما يريده. لكن الإمام أحمد ما كان يعطيهم هذا، ولذلك أنكر على هذا الإنسان الذي نقل عنه أنه قال لفظي بالقرآن مخلوق غير مخلوق، أمره أن يمحوه أشد المحو. وإلا الإمام أحمد رجل عاقل ليس مجنون، لأنه لما يقول لفظي غير مخلوق هذا مش للمجنون، هذا مثل المجنون كأنه ما عنده تفكير. والوهابية اليوم هكذا يقولون الحروف المكتوبة بالحبر يقولون غير مخلوقة، والألفاظ اللي بيقرأها المنشاوي والطبلاوي المقرئين ما المقرئون ما ذكروا يقولون هذا غير مخلوق، هذا شبه الجنون. ألو جدي كو الإمام أحمد a répondu contre Jamia et a répondu contre ceux qui disent le Coran est créé. Mais l'imam Ahmed n'a pas dit ma prononciation du Coran n'est pas créée. Et mais l'imam Ahmed, il ne voulait pas prononcer ce mot ma prononciation, ma récitation, ma lecture du Coran est créée. Il ne voulait pas dire. Parce que le Mu'tazila, il n'attendait que ça. Il n'attendait que ça. Que si l'imam Ahmed dit ma prononciation, ma lecture, mon écriture du Coran est créée, il allait dire l'imam Ahmed est avec nous, il a accepté. Eux, le Mu'tazila, ils nient l'attribut de Dieu de la parole. Ils nient l'attribut de Dieu qui est la parole. Ils disent Allah n'a pas l'attribut de la parole. Ils ne disent pas Allah parle par une parole qui n'a pas de début, qui n'a pas de fin, qui n'est pas créée. Le Mu'tazila, ils disent Allah crée la parole. Et l'imam Shafi'i et d'autres ont dit que celui qui dit ça, il mécroit. Allah n'est pas muni. Comme Allah a la voix, Allah entend, Allah a la parole. Et la parole de Dieu n'est pas créée. Et j'ai dit que l'imam Abu Hanifa a dit une brève parole. Ce qu'on attribue à Allah n'est pas créé. Ce qu'on attribue à l'être humain est créé. C'est-à-dire la parole de Dieu qui n'est pas composée des lettres et des voix n'est pas créée. Comme tu dis, lui, la vue, la parole, la puissance, la volonté, la vie, les attributs de Dieu ne sont pas créés. Ce qu'on attribue à Allah subhanahu wa ta'ala, les attributs confirmés à Dieu ne sont pas créés. Ce qu'on attribue à l'être humain est une créature. Alors si moi je récite, ou Salim récite, notre récitation est créée.
n'est pas fou pour dire entièrement, entièrement, moi, vous savez, on est créé et notre parole est éternelle. Mais c'est quoi ça? Kif Tilkam, entièrement, moi je suis créé, mais pas, ma parole, c'est, elle n'a pas de début. Mais c'est de la folie. Mais c'est ce qu'ils disent, Ibn Baz, Al-Uthaymeen, Ibn Jibril, Ibn Wahhabiyya. Ils disent, l'écriture avec l'encre bleue et noire n'est pas créée. Et l'encre vient d'où? De la terre. La terre est créée et l'encre n'est pas créée. Et ma lecture, moi entier, mon père Adam est créé. Mon père Adam est créé. Et moi, je suis son fils, je suis créé. Et ma parole, selon le Wahhabiyya, n'est pas créée, mais c'est de la folie. Et j'ai dit, l'imam Ahmad, ne dis pas ça. L'imam Ahmad, il y avait son fils qui est venu. Il a dit, mon père, est-ce que tu as dit que ma prononciation du Coran n'est pas créée? Il a dit, moi, je n'ai pas dit. Il a dit, mais telle personne rapporte que toi, tu lui as dit, ma prononciation, ma récitation du Coran n'est pas créée. L'imam Ahmad l'a convoqué. Et il était très en colère. Il lui a dit, est-ce moi, je te dis, ma prononciation du Coran n'est pas créée? Moi, j'ai récité, il a récité sur le Coran et il a dit, c'est pas créé. Il vous est toujours dire Al-Qur'an, la parole de Dieu n'est pas créée. Et il lui a ordonné d'effacer ce qu'il a écrit. Efface, ne dis pas que l'imam Ahmad a dit ma récitation du Qur'an n'est pas créée. Mais en même temps, l'imam Ahmad, il ne voulait pas dire comme ça ma prononciation du Qur'an est créée. Il ne voulait pas donner ça à Al-Mu'tazila parce qu'il allait dire l'imam Ahmad a accepté. L'imam Ahmad est d'accord avec nous. Au Mashtoub'i, il disait, 15 ans en arrière, quelque chose comme ça, j'ai été en Guinée. Dans un débat avec Al-Wahhabi, moi j'ai dit à la Shahira, il nie pas les attributs de Dieu, on confirme, mais sans comment. Al-Wajr wal-Yad wal-Ayn, j'ai parlé comme ça. Al-Wajr wal-Yad wal-Ayn, c'est des attributs, c'est pas des membres et des organes, on croit, mais sans comment. Et il est sorti pour dire Al-Arabi wa faqana. Il a dit, l'arabe était d'accord avec nous, wa wahhabi wa wahhabi, du coup, le Dayas m'a fait là. وهاب واحد سعودي اجى بقول له مال لبنوا له مدرسه وبنوا مسجد هلا المسجد اهل القريه دمروه بس نزل هو يعني ما كان خالص حيطان وكذا الاحجار ما خلوها بالضيعه الاحجار رموها في الخارج خارج الضيعه هلا لما جيت كان عنده مدرسه هلا لما صار بيننا وبينه هاي المناظره وطلع هيك اجى الامام قال لي انت قلت شيء هيك انه قلت له لا ما عرف الله قال لي لانه هذا عم بيقول كذا قلت له عم يكفر جيبه ومنسجل ايتي بهذا وضعنا التسجيل ولما وضعنا التسجيل وصلنا ميل لكاسيت ونا كونفوكي سو وهابي كي مونتي اون ديزون لاراب ايت افيك نو تو سا ونا عمي لانجستور مو جي لي دي انا قلت لك نحن نؤمن بما قال الله وما قال رسول الله صفات لا جوارح On dit al-wajh wal-yad wal-ayn, c'est des attributs, c'est pas des membres et des organes. Amma antum al-wahhabiyya taqulun a'dha' wa jawarih. Taqul jalas wa qa'ad wa rijl wa saq. Alors, nahna ma kunna d'accord ma'akum, antum kuffar, antum taqulun hadha, nahna la naqul bihi. Nous, on ne dit pas qu'Allah il a des membres et des organes, on ne dit pas qu'Allah s'assoit, on ne dit pas qu'Allah il a un tibia, il a un pied, on ne dit pas qu'il a des membres et des organes. On dit al-wajh wal-yad wal-ayn, c'est des attributs, on ne traduit même pas dans une autre langue, ils ont un sens qui convient à Dieu. Alors voilà, on attend qu'il réponde, l'imam lui dit répond, et il ne voulait pas répondre, parce qu'il y a la cassette, il y a l'enregistreur, il ne voulait pas répondre. Tu vois, il y a toujours, il n'a pas voulu parler. Et il voulait sortir. L'imam l'a empêché. L'imam, il a cogné l'imam par la tête. ضرب الإمام براسه بعد تيت ضرب وجود تيت تطلع سمع رفين في عين أكيد دماغ إيه بين نوع عنده راس يعطي قد أعطى هاي لا بوم الإمام بيلا إفاق هاي لا وبدا اشتغل ضرب البوكس بوم الشيخ تعالوا زاد حاول شوي يهدي الأمور حرم هاي بالطحنة جيس يغنطي وميديو بوكس باغي حاصل Après, il est sorti, ou Kharj al-Daya Kulla, ou le Wahhabi, Asa'at Tassabrof, Al-Daif, Al-Arabi, Rah al-Musman, Badaw Yurjou al-Bait, Djabou, Rabtou. Vraiment une grande histoire. En quelques jours après, l'école était fermée, on a loué pour les commerçants de sucre, de riz. C'est fini, il n'y a plus d'école. Ajjarou al-Tujjar, on t'a repassé le Wahhabi et les Madin. وراء الكذب تعاولا فأنا مرادي إنه الإمام أحمد بهذاك الزمان لو قال
لفظي بالقرآن مخلوق وكذا. خلص قال القرآن مخلوق، فهمت كيف؟ وهم ايش ينكرون صفة الكلام. اذا نحن بايامنا وتسجيل فيديو كاسيت والوهابية بتسجل بتسجله بقول لك لا انا ما قلت، بقول له في تسجيل لا ما قلت، او مثلا هذا اللي قال لي لا ما قلت، بعدت له عدت له لك بعدين قال يحرم اختك كل كلمة. لما جبنا الأدلة وكذا كيف هم جبنا الأدلة والردود والأدلة والردود ما بده يحكي حتى ما يطلع كف بعد أنا سأرد لا قلت له ما في إذا ترد ما خلاص ما عرفناكم كذابين عرفناكم أنتم جماعة تكذبوا تجي تقول لي سأرد هذا ديدمه. إذا الإمام أحمد ما قال اللفظ بالقرآن غير مخلوق، ما قال هذا لا يقوله إنسان عاقل إنسان فهيم إنسان غبي أمثال الوهابية. نعم يقول لك تقول له كيف يعني أنت بتزعم أنه هذا الأمريكي الذي بالع على القرآن في واحد من الجيش المارينز وكذا بعف على هذا في ناس أحرقوا على زعمك أحرق الأزلي وبالع على الأزلي هذا بصير هذا الحكي هذا لفظ نزل ورق حبل لا يشق عاقل أن هذا مخلوق. لكن كما قال أبو حنيفة ما قام بالخالق فهو غير مخلوق وما قام بالمخلوق فهو مخلوق. الله سبحانه وتعالى أعلم. بارك الله فيك. صح يا شيخ. أسمع يا شيخ.